آ منا چارگا ات۔ من وتی گام تیز کتاں و نیم کشی چارے، آ انگت منا چارگا ات و منی دمبا گون ات گوں۔ من ہمے جہدا اتاں کہ آئیا چہ پیسر برواں، دانکہ من گندگ مہ باں، بلے اے وڑ بوت نہ کنت۔ پدا ہرچ اولاک و سواری منی کشا چہ گوست، سواریں مردماں یک نہ یکیا الم گپے منی گوشا جت یا دوبر چکے پر ترینت۔ من عجبیں سوچ ءِ تہا گار گرپتار اتاں۔ منا انچو گمان بوت پورا من برہنگاں و روڈ ءِ سرا روگا آں، یا انچیں گندگیں کارے ءَ آں کہ منا مہلوک گوں وتی چماں ورگا انت۔ من انچو مارت کہ منی لوگ ءِ راہ 15 منٹ نہ انت، بلکہ پورا 4 کلاک انت کہ من کدگینے روگا آں و سر نہ باں۔ من ایشانی چمانی توکا یک عجبیں گژنگیں ارسے دیست۔ نزاناں من کجام گناہ کتگ ات کہ روڈ ءِ سرا ایوکیں جنک اتاں۔ ہمے منی گناہ انت؟ من دل ءَ وتارا جست کت۔ من وتارا سرا چہ بگر پادگا چارے کہ بلکہ منی گدانی توکا ردی است۔ بلے منی گد سجہ شر اتاں و وتی مناں من برکہ ہم گورا کتگا و منی دیم ہم ڈبتگا۔ من وتی چم سجیں راہ ءَ جھل کتاں کہ من وتا چہ دلگران مہ باں۔ نزاناں باریں چنچو چماں گوں وتی ناپاکیں واہشتاں منا چہ وڑ سیل کتگا۔ من وتی اندر ءَ یک پرشتگیں ڈونڈے زرت و روگا اتاں و پورا منی کش ءِ سجیں مردم ڈونڈ وار اتاں۔